ہائے دل ٻالاں وانگوں ضد نہ کر، کر صبر ذرا کجھ حوصلہ کر۔ دل ٻالاں وانگوں ضد نہ کر، کر صبر ذرا کجھ حوصلہ کر۔ نہ روز دیدار سڄݨ دا منگ، نہ قہر وسا کجھ حوصلہ کر۔ ہر دھڑکن وچ اوندا ناں گھن گھن، میکوں نہ تڑپا کجھ حوصلہ کر۔ اڳے ٻہوں مغرور ہے چن شاکر، نہ سر تے چڑھا کجھ حوصلہ کر۔ اڳے ٻہوں مغرور ہے چن شاکر، نہ سر تے چڑھا کجھ حوصلہ کر۔ السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا تساں سݨدے پئے وے۔ اگر تہاکوں چنڳا لڳے ݙوہڑا تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو اور مناسب سمجھو تاں اپݨے دوستیں نال وی ضرور شیئر کریسو۔ ساکوں دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔